اڙي ٻوڙا هي ڇا ڪئي؟ هين؟ هي ڇا ڪئي؟ ڇو هن کي گهٽو ڏنو؟ گهٽو نه هٿ ڏنو. او هو جيڪي چئبي آهي نه اها ڇا چئندا آهن ڦاسي ڦاسي ها اها ڦاسي ڏني آهي. هي ته مري ويو. مري ويو. هن وٽ ته پئسا ڪونه آهي چئي پيو مان کي او چرس لاء به پئسا نه آهن پوء مري جي ڪيئن ٽڪيٽ وٺين پئسا ڪاڏانهن آيس. ڪوڙو هئين ها انڌا. هاڻي هن کي ته تون ماريو هاڻي توکي اهڙي ڦاسي ايندي پوليس وٺي ويندئي. مان کي ماسي ايندي. باقي. منهنجي ماسي ڪاڏانهن ويندي. هاڻي توکي پوليس وٺي ويندي تون هن کي ماريو آ. هاڻي مان وڃان ٿو سڄي ڳوٺ وارن کي وٺي ٿو اچان. پٺاڻن کي وٺي ٿو اچي. پٺاڻ هيڏي نه ايندئي. هتي جيڪو آ نه اسان جي ٺلهه ۾ گهڻي گرمي آ اهي ڪوٽيا هوندا ٿڌ ۾. ڪوڙا هل. وري پٺاڻ چئي ٿو مان ڳوٺ آهيان ايڏا ڏنڊا کڻي ايندئي توکي آندئي ٻوڙا چريا انهي کي اهڙا ڌڪ هنيا. انڌا اڙي انڌا کڻي ايندا. هڪڙي انڌ ۾ ته مان مس جان ڇڏائي هن کي ماريو آ. وري ٻيا انڌا ايندا. بي بيو تون اڃا به غلط سمجهين ٿو. سڄا مان وٺي ايندم نه پوء توکي پوليس ۾ ٻڌائي ڏنڊا هڻي ڪٽائيندومانء. ٻڌائيندم تون غلط سمجهين ٿو. اويا پوليس وڃي ٿي. اويا پوليس وڃي ٿي وٺي ٿو اچانس. ماما بيهو. انڌا! توکي ته خبر آ منهنجو ڏوهه ناهي. تون پاڻ چيو مون کي ڦاسي ڏي مان ان ڪري ڏنيمانء. پوليس وارن کي ٻڌائينجانء منهنجو ڏوهه ناهي، مان ته ٻوڙو آهيان نه. ٺيڪ آ هاڻي مان وڃان ٿو، پويون جي پارت ٿي.